على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وبناته وذريته وأولياء ملته وعلماء أهل السنة أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف صاحب کے پڑھو کوئی زبان خاموش کرا دیتی ہے اپنا چھڑکا کھا یہ کیوں در چھڑکے
محترم دوستو بزرگو مسلمان بھائیو تھوڑے سامنے قرآن پاک دی آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا انشاءاللہ کریم عز و جل اج دی اس بابرکت محفل پاک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی عزت و عظمت اور آپ دی محبت دے حوالے دے نال چند گزارشات عرض کرن گا دعا کرو خالق کائنات عز و جل حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور خالق کائنات عز و جل حق سچ سن کے سانو سارے مستقبل عمل کرن دی اور استقامت رکھن دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ العلی العظیم میرے دوستو الحمدللہ اج دی بابرکت محفل پاک دی صدارت کر رہے ہیں استاد محترم جناب ڈاکٹر محمد سرور نیازی صاحب دیگر احباب تشریف فرما نے میں دعا کرتا یا اللہ کریم عز و جل ساری سارے کی حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما اور میں دعا کرتا یا اللہ میرے محترم بھائی محمد شبیر صاحب انہاں دے بیٹے نو انہاں دا تابع فرمان رکھنا اور بیٹے نو اپنی زندگی صلاح و سنت دے مطابق گزارنے دی توفیق عطا فرمانا حضرات دی وقار عام طور پہ طریقہ کار یہ کہ بندے دے قریبی کوئی شے ہوئے تے بندہ اودے نال پیار کرتا ہے بندے دا جتنا قرب ہوئے کسی شے دے نال اتنا ہی بندہ اس شے دے نال پیار کرے گا بندہ اپنے بیٹے جتنی جلدی ہو سکے میں نہ علاج کروا لوں جتنی شے قریبی ہوگی
ਪਿਆਰ ਮੌਜੂਦ ਹੈ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ।
ਦੇਖਿਆ
ترجمة
Gracias.
جيوان بولس محمد